السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید، اپݨے بھرا دا ٹھڈا ٹھڈا پیارا پیارا سلام قبول کرو۔ جی دوستو، تہاݙی خدمت وچ حاضر تھی ڳئے ہیں۔ تاں دوستو، ٹائم تہاݙا میں اڳے ضائع کونا کریندا رہندا، ڈائریکٹ کہاݨی تے آندا رہندا۔ تے اڄ وی ڈائریکٹ کہاݨی تے آندا پیاں۔ جی دوستو، اڄ جیڑھی کہاݨی میں تساں دوستاں نال شیئر کرݨا چاہنداں، اے چوٹی زیریں دی کہاݨی ہے۔ تہاکوں پتہ ہے، ݙو چوٹیاں ہن، ہک چوٹی بالا، ہک چوٹی زیریں۔ اے چوٹی زیریں دا ایہو ہے۔ تاں دوستو، چوٹی زیریں دا کجھ مہینے پہلے ہک بندہ قتل تھئے، سیف اللہ برماݨی اس دا ناں ہے۔ اپݨے والدین دا اکلوتا بیٹا ہئی، ہک بھیݨ تے ہک بھرا۔ بھرا اوہو جیڑھا اس دنیا توں چلا ڳیا۔ سیف اللہ برماݨی دے ݙو چھوٹے چھوٹے بیٹے، ہک بیٹی ہے۔ جیڑھا وݙا بیٹا ہے، او شودا زبان توں معذور ہے، گنگا ہے۔ پیو انہاں دا قتل تھی ڳئے، معصوم ٻچے یتیم تھی ڳئے۔ پیو ایندا سیف اللہ دا سعودی عرب وچ مزدوری کریندا ہے، جیڑھلے اوکوں اوندے پتر دی ناگہانی موت دی اطلاع ملی ہے۔ تاں دوستو، سیف اللہ برماݨی ایندا جیڑھا ذریعہ معاش ہے، ایں ہک سوزوکی کیری رکھی ہوئی ہے، جیندے تے اے سکول ڈیوٹیاں، ہک سکول دی تے ہک کالج دی ڈیوٹی، اے ٻچیاں کوں ڈراپ کریندا ہے۔ تاں ایندے نال ݙو استانیاں ویندیاں ہن تے ٻئیاں ٻچیاں ویندیاں ہن۔ اس ݙیہاڑی حسب معمول اے سویرے ٻچیاں کوں سکول دے وچ چھوڑ کے آئے۔ جیڑھلے اے آئے، اے وت ٻالاں کوں چھوڑ کے تے چوٹی آ ویندا ہوندا ہئی۔ ایندا ہک رشتہ دار ہے، او مستریاں دا کم کریندا ہے۔ اے وت اتھائیں آ وڑدا ہئی، گݙی شݙی چیک کرا کے دی، گپ شپ لا کے دی، بس سکول ٹائم تے ٻچیاں کوں چا کے تے گھر۔ اے ایندا روز دا معمول ہے۔ اس ݙیہاڑی اس ٻچیاں کوں چھوڑا ہے، ٻچیاں کوں چھوڑ کے تے حسب معمول اپݨے رشتہ دار دی دکان تے آ ڳئے۔ اتھاں ٻیٹھا ہئی تے ایندے کول ترے بندے آ ڳئے کہ یار اساں ونڄݨے سخی سرور، ساݙے نال کرایہ مک تے ساکوں چھوڑ آ۔ اس وقت اندازہ لائے بھئی اڄے ٻچیاں کوں تاں دیر ہے چھٹی دی، تے میں بھڄ کے جیڑھا ہے اے مزدوری کر گھناں، ݙیہاڑی کما گھناں، انہاں کوں چھوڑ آنداں۔ او انہاں دے نال لڳا ڳئے۔ جیڑھلے انہاں دے نال لڳا ڳئے، اس توں بعد اوندا ہر کہیں نال رابطہ ختم تھی ڳئے۔ اوندے نال جو وقوع تھئے نا، اوندا موبائل وغیرہ بند، انہاں کوں ورثا کوں انج پتہ لڳے کہ جیڑھلے چھٹی the time تھئے، ٻچے اپݨے اپݨے گھر نہیں پہنچے۔ وت ایندا کزن ہے، شبیر ناں ہے، اوندا نمبر وی والدین کول ہئی۔ وت والدین اوں شبیر نال رابطہ کیتا، یار ساݙے ٻچے نہیں آئے، سیف اللہ the number بند ہے، ݙیکھݨ توں ٹرائی کر۔ اوں وت سیف اللہ the number ملائے، سیف اللہ the number بند ہے۔ اوں وت اپݨے رشتہ داراں دی ٻئی کیری اتھوں چائی تے ٻچیاں کوں جیڑھا ہے سکول وچوں کالج وچ چا کے اس گھر دے وچ پہنچائے۔ ٹرائی کریندے رہن، لیکن نمبر سیف اللہ دا بند ہے۔ سارے پریشان تھی ڳئے بھئی ڄݨا غائب ہے، نمبر بند ہے۔ وت انہاں فیس بک دے اتے، واٹس ایپ دے اتے مختلف رشتہ داراں کوں ان تے ان تے پوسٹاں کیتیاں بھئی سیف اللہ گم ہے تے اوندی گݙی وی کیری ڈبئی گم ہے، بھئی کہیں دوست کوں پتہ ہووے تاں ساکوں مطلع کرو۔ اے آپ وی ڄݨا نا ڳولݨا شروع تھی ڳئے۔ تاں انہاں دے رشتہ دار رہندن سخی سرور۔ اتھاں انہاں دے رشتہ داراں دے جیڑھا نا ٻچے قبرستان اچ کھیݙدے ہن، پتہ تاں ہر کہیں کوں ہئی بھئی سیف اللہ گم ہے، اوندی گݙی وی گم ہے۔ تاں انہاں ٻچاں ݙٹھا ہے بھئی گݙی تاں سیف اللہ دی، کوں ماما سݙیندے ہن، او ٻچے وی گݙی تے چڑھدے رہندے ہن۔ انہاں اپݨے پیو کوں آکھیا ونڄ کے بھئی مامے سیف اللہ دی گݙی تے قبرستان دے وچ کھڑی۔ او آئے، اوں ݙٹھا بھئی گݙی کھڑوتی ہے، گیٹ کھلا کھڑوتا ہے، تے گݙی خون نال لت پت ہئی۔ گݙی خون نال لت پت ہئی۔ اوں دستی اوندے ورثاء نال رابطہ کیتے بھئی یار، سیف اللہ دی گݙی اتھاں کھڑوتی ہے، سخی سرور قبرستان دے وچ، تے اوندے وچ خون ہے سارا، تساں آؤ۔ اے وت اڳے ڳلیندے ودے ہن۔ جوں اس ڳالھ دا پتہ لڳا، سارے رشتہ دار، یار دوست، محلے والے، اے سارے کٹھے تھی کے تے قبرستان پہنچ ڳئے۔ اتھاں پولیس والاں کوں فون کیتا نے، سخی سرور پولیس وی آ ڳئی ہے تے انہوں ݙوجھی چوٹی والی پولیس وی موقع تے پہنچ ڳئی ہے۔ سارا قبرستان انہاں چیک کیتے، بندہ نہیں ملا انہاں کوں۔ انہاں آکھیا بھئی بندہ نہیں ملا۔ ہݨ قبرستان سارا چھانٹی کھڑے ہیں۔ پولیس والا آکھیا ݙیکھݨ اساں چیک کریندے ہیں بھئی اے گݙی ٹول پلازے توں کیڑھے ویلے گزری ہے۔ ٹول پلازے تے CCTV check کیتا نے، ٹول پلازے دے وچ گݙی ٹریس نہیں تھئی۔ انہاں آکھیا ایندا مطلب اے ہے کہ چور رستے نال گݙی آئی ہے، انتے ٹول پلازے والے پاسوں تاں نہیں آئی۔ اے وت سارے جیویں کھڑوتے ہن بندے، اے ڳولݨا شروع تھی ڳئے۔ وے ٹول پلازے کوں جیڑھے پچھاں رستے ہن نا، جیڑھے ٹول پلازے توں بچ کے آندے ہن، تاں اتھاں غازی یونیورسٹی دے نال ہک رستہ ہے، چور رستہ وی اس کوں آہدن، جتھوں اے ایرانی ڈیزل سمگل اتھوں تھیندا ہے۔ تے او حساس ایریا we ہے، ایئرپورٹ وی نال ہے، ایئرپورٹ the area we ہے۔ تے اس راہ دے اتے جیڑھا ہے، اے بندے پیدل اس کوں ڳولݨ لڳ پئے۔ شام the time ہے، ڳلیندے ڳلیندے اے تقریباً 8-9 کلومیٹر پیدل جیڑھے نا بندے ٹردے رہے۔ اخیر ہک جاہ تے راتی انہاں کوں ٹارچاں وی انہاں کول ہن، موبائلاں دیاں لائٹاں وی ہن۔ اتھاں انہاں کوں سیف اللہ دی لاش نظر آئی۔ انہاں پولیس نال رابطہ کیتا بھئی سیف اللہ دی لاش تاں مل ڳئی ہے۔ پولیس والے وی 10 منٹاں وچ پہنچ ڳئے۔ اس کوں چایا نے پوسٹ مارٹم واسطے۔ تاں دوستو، تقریباً 14 توں 15 وار ہن اوندے جسم دے اتے چھریاں دے۔ اوندے نال اوکوں ٻہوں بے ایمانہ طریقے نال قتل کیتا نے تے بڑے اذیت ناک طریقے نال اس کوں قتل کیتا نے۔ دوستو، اوندے اتھاں پٹ دے وچ وی گولی، اپݨا چھریاں لڳیاں ہوئیاں ہن تے اوندا نفس وی انہاں کٹا ہے، نفس وی اوندا کٹا ہے۔ اتنی نفرت ہئی نا اوندے نال۔ بہرحال، لاش مل ڳئی، اوندے والد کوں فون کیتا نے، سعودی ہئی، او وی واپس آ ڳیا۔ کاروائی پولیس والاں دی تھیندی رہی۔ وت پہلے ایندا سیف اللہ دا چاچا خادم حسین، کیونکہ پیو تاں اوندا ہئی کونا اتھاں، چاچا ہئی جیڑھا گمشدگی دی رپورٹ درج کرائی کھڑوتا ہئی۔ اس توں بعد او گمشدگی والی جیڑھی رپورٹ ہئی، او 302 دے وچ کنورٹ تھی ڳئی۔ 302 دا پرچہ تھی ڳیا نامعلوم دے خلاف۔ وت ساری تفتیش تھیندی رہی۔ وت ایندی گݙی دے اڳوں ہک بندہ اڳوں پچھوں پھردا ہئی، طاہر ناں دا، چڑھویا ہئی قوم دا۔ ہک ݙو دفعہ ایں سیف اللہ اس کوں منع وی کیتا، یار، میݙے نال ٻچیاں ہوندیاں تے توں مہربانی کر کے میݙی کیری they انوں نہ پھرا کر۔ لڑے وی ہن، لڑائی وی تھئی ہے انہاں دی۔ انہاں دا شک وت ویندا ہئی اسے تے۔ پولیس والاں وی اس طاہر ناں دا جیڑھا بندہ ہے چڑھویا، اوکوں چا گھدا۔ تفتیش اچ اوکوں تقریباً 40 ݙیہاڑے تفتیش اچ ریہے۔ اخیر پولیس والاں اوکوں چھوڑ ݙتا۔ پولیس والاں اپݨے طریقہ کار ہوندا ہے، اس دا اپݨے طریقہ کار دے نال او چلدے رہے، اپݨے طریقہ کار دے نال انہاں سارا ایہو کیتا ہے۔ تے او جیڑھلے پولیس والے اتھاں موقع تے ڳئے تاں او جنہاں قتل کیتا ہے نا، قتل انہاں ایکوں کیتا ہے، اسے کیری ڈبے دے وچ کیتا نے قتل۔ لاش اتھاں بکائی نے نا، مارا اوکوں اتھاں کیری دے وچ ہے۔ جتنے تئیں میݙا اندازہ ہے نا کہ جیڑھے روڈ توں آندا پئے، اس کوں آکھن روڈ توں تلے ڄل، تاں اس آکھیا میں روڈ توں تلے نہ آواں گا۔ اتھاں اس کوں جیڑھا نا، اس کوں مارا، مار کے ویرانے جیڑھے سٹا نے، انہاں دے کپڑے ہن خون آلودہ ہن۔ انہاں جیڑھے کپڑے اپݨے لہا کے اتھیں سٹن، انہاں دے وچ ہک سم اتھیں ڈھہہ ڳئی ہے، جیڑھا سم دا جے رولا چلدا ہوندا ہے کہ پولیس والے آہدن کہ روزی خان دے ناں دی سم تے بند ہے۔ تاں او جیڑھے کپڑے سٹے نے، اوندے تے جیڑھا ٹیگ لڳا ہوندے نا درزی والا، اوکوں ٹریس کیتا نے، او بلوچستان دا بندہ ہے، درزی، نوشکے والی سائیڈ دا۔ بہرحال، اوندے نال ایہ رابطے اچ ہن پولیس والے۔ تاں پولیس والاں دی انویسٹیگیشن اے آہدی ہے کہ ترے ݙیہاڑے او بندے اتھائیں چوٹی رہے، جیڑھے ایندی ریکی کریندے ہن۔ ہݨ اڄے پولیس والاں اے نہیں ݙسا بھئی اتھاں انہاں دے سہولت کار کون ہے۔ اے پچھلے ݙینہاں چ دسمبر دے مہینے ڈی پی او صاحب دی کوٹ چھٹے دے وچ کھلی کچہری، ورثا پیش تھئن، ساری ڈیٹیل ڈی پی او احمد محی الدین صاحب گھدی ہے تے انہاں آکھیا بھئی اس کیس کوں میں خود ݙیکھساں، بھئی میں خود ایکوں ٹریس کریساں انہاں کوں۔ تے دوستو، اڄے توݨی تاں پتہ نہیں لڳدا پیا بھئی کئیں مارا ہے، کئیں نہیں مارا۔ لیکن جیڑھا میݙا اندازہ ہے، ہو سڳدا ہے میں غلط ہوواں، کہ پولیس والاں کوں اتنا جیو فینسنگ کراوݨی چاہیدی ہے کہ اتھاں قبرستان دے وچ اس ٹائم کیڑھے کیڑھے موبائل آن ہن۔ جیڑھلے دکان توں ہائر کیتا نے، اس ٹائم جیو فینسنگ کراوݨا بھئی اتھاں کیڑھے کیڑھے موبائل ایکٹیو ہن تے جائے وقوع دے اتے وی جیو فینسنگ تھی ونڄے بھئی تے کیڑھے کیڑھے موبائل ایکٹیو ہن۔ تے وچ اے وی سݨدے پئے ہیں بھئی ہک رولا وچ ہک لڑکی دا ہئی، جیندے پچھوں او طاہر چڑھویا آندا ہوندا ہئی۔ کجھ لوگ اے وی آہدن کہ ایندا اپݨا کہیں لڑکی نال رولا ہے۔ اللہ تعالیٰ دی اکھیں وݙیاں، اساں تاں گناہگار بندے ہیں، نہیں پتہ۔ کہ کجھ دوست آہدن بھئی اتنی شدید نفرت نال اس کوں قتل کیتا ڳیا ہے نا، اوندا عضو تک جو کٹا ڳیا ہے تاں اے عزت دا معاملہ ہے۔ ڈکیتی دا تاں ہئی نہیں، نہ اوندے کول پیسے کھسن تے نہ اوندے کول جیڑھا ہے نا، ایہو کیتا نے، گردن تک اس دی کٹ ݙتی نے، اوندی اپݨی جیب جیڑھا نا اوندے منہ دے تے چاڑھ رکھی نے، اوندا نالا اوندا کڈھ کے اوندی گردن ٻنھ رکھی نے، اوندے ہتھ ٻدھے ہوئے ہن، اوندے پیر ٻدھے ہوئے ہن، بھئی اتنی شدید نفرت نال جیڑھا مریندا ہے اس کوں عزت دا ݙکھ ہوندا ہے۔ تاں میں آہداں بھئی پولیس والے جیڑھیاں ٻچیاں استانیاں ایندے نال ویندیاں ہن، انہاں کوں، انہاں دے ورثا کوں وی اگر تفتیش دے دائرے اچ گھن کے آویں نا، ہو سڳدا ہے کہ انہاں دے وچ کوئی انسان ہے، اگر ہو سڳدی انہاں کول کوئی غلطی تھئی ہووے تے اوندا انتقام گھنݨ واسطے سارا کم تھیا ہووے۔ بہرحال اکھیں اللہ تعالیٰ دیاں وݙیاں ہن، اللہ تعالیٰ بہتر ڄاݨدا ہے۔ اساں تاں ایہا دعا منگنے ہیں کہ اللہ پاک اس دے قاتلاں کوں جلد از جلد بے نقاب کرے تے کیفر کردار تک پہنچاوے۔ تے چھوٹے چھوٹے ٻچے اوندے یتیم تھی ڳئے۔ تاں دوستو، قتل دی کوئی نہ کوئی وجہ تاں ضرور ہوندی ہے نا۔ اس قتل دی وی کوئی نہ کوئی وجہ تاں ہے، جیڑھی اڄے سامݨے نہیں آئی۔ جیڑھلے قاتل نپیسن تاں انشاءاللہ قتل دی وی وجہ سامݨے آ ویسی۔ تاں دوستو، اے اڄ دی کہاݨی ہے جیڑھی تہاݙے نال شیئر کیتی ہے۔ کل وت ہک نویں کہاݨی نال دوستاں دی خدمت وچ پیش تھیسوں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔